اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نه گجن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا سارنگ ۽ ملهار وارا وڏيري بالاچ خان جي منشي کي ڇڏي ڏيندا ڇا منٺار وڏيري بالاچ خان جي هاڻي غلامي ڪندو ڇا شير دل هاڻي جلد از جلد شادي ڪندو يا نه انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي هاڻي ايندا نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻاهرن تائين بار وقتن پهچي سگهي دوستو سبسڪرائب ضرور ڪندا ڇو جو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو بيلنس ڪون ٿو ڪري بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏسڻ وٽان ملندو ته منشي مکڻي کي سارنگ وارا گڏجي ويندا ۽ ان کي ڪڏهن به جيڪو آهي سو نه ڇڏڻ جي ڪوشش ڪندا بهرحال توهان کي ڏسڻ وٽان ملندو ته منشي ماکڻو انهن کي جيڪو آهي سو چوندو ته مان پنهنجي ڪم سان آيو آهيان، جيڪو آهي سو توهان جي فائدي ۾ آهيان، بهرحال مان توهان کي ڪو به نقصان ڏيڻ نه آيو آهيان، مون سان ٻيو ڪير به گڏ نه آهي، توهان مون مان ڀؤ نه سمجهو ۽ مون کي ڇڏي ڏيو ته ملهار چوندو اسان توکي جيڪو آهي سو هتان زنده ڪونه ڇڏي ڏينداسين ته هن کي جيڪو آهي سو منشي ٻانهون ٻڌندو ۽ ان هو ملهار ۽ سارنگ هن کي ڇڏي ڏيندا ۽ ان کان پوء هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته منٺار به ڏاڍو غمگين رهي پيو ڇو جو هن کي جيڪو آهي سو جنهن پنهنجي محبت به هن کي جيڪو آهي سو اپنائي نه پيو ۽ جنهن شخص جي ڪري هو ظالم ٿيو هو ۽ ظالم واري بالاچ خان جي ساٿ ڏئي رهيو هو اهو ئي جيڪو آهي سو هاڻي اهو ئي جيڪو آهي سو ساٿي هن جو جيڪو آهي ساٿ نٿو ڏئي ته هو سوچي ٿو ته پوء مان هيڏا وڏا ظلم ڇو ڪيان هن کي منشي مکڻو سمجهائڻ جي ڪوشش ڪري ٿو بهرحال هو ان ڳالهه کان بار بار انڪار ڪري ٿو هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته هاڻي شير دل به آهستي آهستي پنهنجي شادي جون تياريون ڪندو ۽ جلد از جلد شادي ڪندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا.